کیونکہ ذاکرین دی لسٹ کافی ہے، معذرت ہے تمام ذاکرین نظام دے کے کیونکہ کافی دیر ممبر پاک تے سارے نوں بمنا پے گیا ہے، تے ہن جناب دے سامنے ذاکر آل محمد، مدح آل محمد، ملک حسن رضا، ہاشم صاحب، آف کبیر والا، انہاں دے بعد ذاکر آل محمد، مدح آل محمد، جناب بزرگ محترم محمود رضا غوری صاحب اے پرسن، انہاں دے بعد مدثر اقبال ایم اے آف جامرہ، انہاں دے بعد سید اظہار حسین شیرازی صاحب، اور اس دے بعد جویں لسٹ ہوئی انشاءاللہ ذاکرین پرسن، سارے ذاکرین نوں التماس ہے کہ تامل مزاجی جناب ممبر پاک تے تشریف فرماؤ ہو، انشاءاللہ سارے اپنے اپنے ٹائم دے مطابق پرسن۔ جڑی اناؤنسمنٹ ہوئی ہے انہوں نے بعد ذاکر آل محمد، جناب ظہیر عباس صاحب، آف رٹے یا رٹے میری نام دے گل تے جائے، مہربانی کر دینا تے وقت تھوڑا جہا حوصلہ ہی کیتا کرے، ضروری ہوندا ہے تے ہن میں تے انہاں نوں کچھ نہیں آکھ سکدا، میں صرف پھوڑی بھی چھامنی ہے مظلوم کربلا دی، تے وارو وار ایک کل شام تک مجلس رانی بسم اللہ الرحمن الرحیم نبی نربی و رسول مدنی بے اخیئی اس دل و مسما بے علی و بنوها بطول بے والدتا والصفتا والشبلا ہما نجل زکیما بے سجا دے بابل باقرے والصادق حقا و بے موسا و رضا و تقیان و نقیان و بے زلس کرے والحجا و تلقائیں بالحق الذي يزرم بالشايف لحكم ادريا من تقبل بقبول آسن رب دعانا بعليا بعليا بقلي يا صاحب الزمان ادركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وعلى محمد الصلوات اوے واسطہ قران دے یا لڑو نہیں جے تھوڑا تھوڑا پڑھو بس لڑو نہیں تھوڑا باویں لو حسین دا واسطہ اور سارے پڑھ کے جاؤ مگر شاہوں سبوں صلوات بآواز بلند پڑھو اللهم صل على محمد وعلى محمد علی عمران میرا بیٹا ناراض نہ ہو ویتا پیا میری میری مجبوری نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بآواز بلند پڑھو اللهم صلی علی محمد وعلی محمد کائنات خالق تو ٹرایا منظور فرماوے
باوے سرکار اور دا صفے ماتم بچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے، ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے، میں حقیر دی ڈپٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے، سارے بارویں آقا دا جل ظہور فرماوے، منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے، منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے، ماتھے کا نشان اتنا نایاب نہیں ہے، آدھا ہے بغض علی دل میں تو پڑھ لاکھ نمازیں، یہ بغض کا دھبا ہے محراب نہیں ہے، تاری زندگی مانتا مولا حسین تو سلامت رکھے، بغیر حب علی جو بھی اذان دیتا ہے، بغیر حب علی جو بھی اذان دیتا ہے خدا کے گھر میں جھوٹا بیان دیتا ہے، وعدہ علی کے فضائل کب تک چھپاؤ گے لوگوں، جس کی گواہی پورا قرآن دیتا ہے، مل کے صلوات پڑھو بابا زولن، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الصلوۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وختم ارسلناک الا رحمۃ للعالمین، صلوات ہو میرے پاس ویکھو، میں انہوں نے چار بھن پڑھا جڑے وستے ہیں تو جگ تو وکھرے وستے ہیں، اجڑے تو برا کو فن کوئی نہیں، بہن کی چادر کوئی نہیں، اس مظلوم کا کفن کوئی نہیں، وہ اج تھی کفن پہ دینا ہے، جس سین کی چادر کوئی نہیں وہ اج تھی چادر پہ دینی ہے، عابد کو آ گئے حسین دیکھو گمن ویکو، سلامت رہو سائن راضی ہونے،
بسم اللہ کرا تنگ جائے وہ بازار شام. واہ بھائی واہ, واہ بھائی واہ. بسم اللہ کرو, بسم اللہ, سلامت رہو, دیوانی نصیب ہوئی. میں بسم اللہ کرا, بسم اللہ. میں نہ کروں بھائی جان, لکھ فری پڑا, میں بسم اللہ کرا. پترا دستگاہ جنہ دیا ماما دے کولو قاتل حساس کے
رکھ دے جتنے مومن رو دے پائے آل محمد مردان دی سخاوت پاڑ اے دا وڈا سخی گزرن کن نبی نے مہارا دتیاں کہ قاتل شربت پیوائے مردان دی سخاوت پڑی ائی کدائی مزدوراں دی سخاوت پاڑ سارجاں میں حسین دے وڑے دیاں ترے مزدوراں دساں پہلی مزدور حسین دی 4 سالاں دی دی اے جڑی ہر مار تے سجاد زیور چم گیا دی آئی ارمان دئی اوے میں تو منگدا تے ملا شام دیا جانا پیم دیا جد حسین دیا بہنا بازار چو گزری لوگاں دا رش ودیا ایک اکھی تو نبی نے جے عقل مار کے آکھیا کوئی ہے جڑا علی دے ناں تے خرات دے میں ملچ بہ گیا دیا سجاد دشمن دے بازار چو میرے بابے دا ناں کہچے ونجن ہوا گھوچی صدا دے میں سخی دی سخاوت کرے نیا ٹر دیا سجا نبی نے تے گول آیا دا بخت جاگ دے پے نی اونچی صدا دے تو نبی نے صدا دتی اے تو مامل چوا گیا دی نو آنکھ میرے مامل پچھو والا وے جد میرا اٹھ پے جیسی زمین بانڈ ہوئی سی جو دے لاکھ چال وے ایک قیامت جیندا رہے علی دی دی سخاوت جاری بھائی جان نبی نا کلا نہیں پوتر نال جد علی دی تھی دے ماما دے پچھو آیا ہے اٹھ بیر جائے زمین بھٹ گئی پوتر دی سونے دس کیا جدید بھئیے پہلے سا اپنی جھولی بھریے وط پیو دی جھولی بھریے پیو پوتر رو گیا دے جائے ڈی وڈی سخاوت کی خرات منگی ہے تین مل گئی ہے میری قید کیوں پوچھنا ہے آدھا ایڈا بٹا سخی تا کوئی نبی ہوتا ہے یا امام ہوتا ہے سخاوت کی دیئے ہی کیا میں نو اکھی نہیں رہ سکتا جدا کی دنا مایا ماں مرچ با گیا دیا نسکا کی دبیر نبی نے سکا پیریا بینائی مل گئی ہے قدمہ تے جھان کیا دا اللہ مات دسا تو گونے محملت گونے سید رو کیا دا گناگار پیوں نہ جلدی کار بازار چھوڑ دے آتا یکی دیتیا نہیں میں نوے کھڑ کیوں نے دے دا سید رو کیا دا جیس علی دینا دے تینو ہر شاہ ملی ہے اس علی دیا ترائے دیا میرے نال بازار سامنے محترم اور جناب دے سامنے جناب ملک پاکستان دی مایہ نال شخصیت بزرگ محترم جناب محمود رضا غوری صاحب انہاں دے